عوام ءَ پیش دارگ لوٹیں کہ کچرا ہستاں، حالانکہ ایشی ایشیں کہ کچرا ادا کپتگاں، ایون ڈسٹ بین ءِ نزیک ایں، بلے ڈسٹ بین ءِ بئیگ ءَ چہ باوجود بھی انگا کچرا جالا کپتگ ایں، یک افسوسی ہبرے۔ تو ما نزاناں مئے عوام چی ما بگوشاں۔ باید ایں است کہ اینچو کوآپریٹ باید ایں عوام بھی بکاں کہ آنی شہری ذمہ داری ایں۔ ہر چیزا بلدیہ کت نہ کن، بلدیہ وتی رنگا است کہ باز حدا کار کنگ ایں، ڈسٹ بین پرووائیڈ کنگ ایں، است کہ مردمانی مسئلہ چارگ ایں، کمپلینٹ سرا کار بیگ ایں، یک وقتا بعد۔ بلے ایشیں کہ لہتے ذمہ داری کہ شہری ذمہ داری باں، آیاں بایدیں شہر مردم پورا بکناں۔ ادروائز کہ جب تک مردم مئے عوام کہ کمپرومائز مئے گوما نہ کناں، کوآپریٹ نہ کناں، گڑا منی ہیالا اے وڑا کہ ما تبدیلی آرگ لوٹگیں، اے وڑا اتک نہ کن۔